مرچی آل پارٹیز شہری ایکشن کمیٹی ءِ اجلاس چیئرمین ایڈوکیٹ علاؤالدین صاحب ءِ صدارت ءَ بوتا۔ مرچی پروگرام ءِ مہمان خاص پنجگور ایم پی اے واجہ میر رحمت صالح صاحب، ایدگہ تمامیں پارٹیانی سربراہان، صحافی برادری، شمئے باز باز شکریہ۔ مرچی آل پارٹیز ءَ پنجگور ءِ امن و امان، صورتحال، قتل و غارت گری، بد امنی، دزی، بارڈر ءِ مسئلہ، ہاسپٹل ءِ تمامیں مسائلانی سرا تفصیلاً گفتگو اور مشاورت بوتا۔ آخرا آل پارٹیز ہمے نتیجہ ءَ رستا کہ پنجگور یک مقتل گاہے جوڑے۔ پنجگور ءَ قتل عام بئیگا ایں، خاص کر نوجوانانی ٹارگٹ کلنگ بوگا ایں۔ دزی اور ڈکیتی عام ایں اور ضلعی انتظامیہ مکمل ناکام ایں۔ امن و امان ءِ برقرار دارگ ءِ واسطہ بالکل ناکام ایں۔ ضلعی انتظامیہ صرف چینان تک محدود ایں، بھتہ ءِ گرگا تک۔ آل پارٹیز ءَ اے جار جتا، مرچی جنگا ایں کہ 27 فروری 2025 ءَ پنچشنبے روچا صحب ءِ 11 بجہ انشاءاللہ چتکان بازار ءَ یک احتجاجی مظاہرہ بی اور منی گوں پنجگور ءِ لس مہلوک ءَ، گوں زانتکاراں، دانشوراں، اسٹوڈنٹاں، علماء کراماں، تمامیں مکاتب فکر ءِ افراداں، مردماں چہ منی اپیل ایں کہ وتی باندات ءِ خاطرا، وتی بلوچ نوجوانانی مستقبل ءِ خاطرا، امن و امان ءِ برقرار دارگ ءِ خاطرا، بلا تعصب، نوں وقت و ضرورت ہمیش ایں کہ پنجگور یک مشت بہ بی، یکجا بہ بی، اور کہ نوں آپ چہ سرا گوستا اور ما روزانہ جنازہ وانینگایاں، شما وانگائے، صحب و بیگاہ پنجگور مقتل گاہے جوڑے اور ضرورت ایں کہ پنجگور یک مشت بہ بی اور ظالم اور جابر اور قاتلانی خلافا احتجاجی مظاہرہ بکاں۔ بیائے ما شما رمضان ءَ ساری احتجاجی مظاہرے کناں۔ منی گوں پنجگور ءِ تمامیں مخلوق ءَ دست بندی ایں، خدا را کہ وتی باندات ءِ خاطرا، وتی نوجوان ءِ مستقبل ءِ خاطرا، بلوچ ءِ نسل ءِ خاطرا ما شما در بیایاں اور احتجاجی مظاہرے بکناں۔ شمئے تمامیں واجہانی باز باز منتوار۔